ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ مطابق جمعيت العلماء سڪندريه ضلعو شهيد بينظير آباد نواب شاهه جو ساليانو تنظيمي اجلاس مدرسه آف فيض سڪندريه صابو راهو اسٽاپ نزد سڪرنڊ زير صدارت علامه مولانا سائين فقير محمد يونس سڪندري مهر صاحب مرڪزي صدر ۽ علامه مفتي قربان علي سڪندري صاحب ضلعي صدر جن جي ميزباني ۾ ٿيو، جڏهن ته خاص مهمان علامه مولانا سائين فقير محمد آدم سڪندري چاچڙ مرڪزي ناظم اعليٰ علامه مفتي اسد علي سڪندري مرڪزي نائب ناظم اعليٰ علامه مولانا سائين علي نواز سڪندري صاحب سينيئر نائب صدر جمعيت العلماء سڪندريه ضلعو سانگهڙ علامه مولانا سائين فقير غلام ڪبريا سڪندري صدر جمعيت العلماء سڪندريه ضلعو مٽياري فقير الله ورايو سڪندري شهدادپور ناظم اطلاعات جمعيت العلماء سڪندريه پاڪستان جن هيا. علامه قربان علي سڪندري ضلعي صدر علامه فقير عرفان علي سڪندري ضلعي ناظم اعليٰ علامه شيخ التفسير والحديث سائين مفتي تاج محمد سڪندري جمالي علامه مولانا سائين علي نواز سڪندري صاحب سينيئر نائب صدر جمعيت العلماء سڪندريه ضلعو سانگهڙ مرڪزي عالمن ۽ ضلعي سڪندري عالمن حافظن سڳورن اجلاس ۾ چيو ته اسان جمعيت العلماء سڪندريه پاڪستان جي منشور مطابق خدمتون سرانجام ڏيڻ جا پابند آهيون. اعليٰ حضرت پير سائين پاڳارا دامت برڪاتهم عاليه جن اسان جا امام رهبر رهنما آهن، جيڪي به احڪام مرڪز طرفان ملندا اسان اهي ذميواريون سمجهي پورا ڪنداسون. مليل مليل ملنديون اسان پوريون ڪري رهيا آهيون ۽ ان انشاء الله پوريون ڪنداسون.